وإن خفتم ألا تقسطوا في اليتامى فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع، فإن خفتم ألا تعدلوا فواحدة أو ما ملكت أيمانكم، ذلك أدنى ألا تعولوا۔ و اگاں شما ترست ئے چہ اے ہبرا کہ شما انصاف کت نہ کن ات چورئیں جنکانی حقا، گڑا نکاح بکن ات ہمئیا کہ شمارا دوست بیت چہ ایدگہ جنیناں دو دو، سے سے، چار چار۔ نی اگاں شما ترس ات کہ شما انصاف کت نہ کن ئے، گڑا یکے بس ایں یا وتی مولداں سریت بکن ئے۔ ایشی تفسیر ءَ بی بی عائشہ رضی اللہ عنہا فرمائنی، وہدا ہنچا کہ اگاں یک مالداریں و شررنگیں چورئیں جنکیا کسے کہ رودینگا آیا، گڑا ہمئی رودینوک و پرورش کنوکا آئی وشرنگی و مالداری سببا وت گوں آئی سانگ کت و آئی آدگہ جنینانی پیما آئی حق مہر ندات، بلکیں گوں آئی ناانصافی کت۔ گڑا اللہ پاکا چہ اے پیمیں ظلم و ناانصافی کنگا منع کت۔ و ہمے حکم دات کہ اگاں گوں شما گوں چورئیں جنکاں انصاف بیت نہ کن، گڑا آہاں سانگ مکن ئے۔ پہ شما گوں ایدگہ نامحرمیں جنیناں سانگ کنگ ءِ دروازگ پچ ایں، گوں ہماہاں سانگ بکن ئے۔ صحیح بخاری، تفسیر سورۃ النساء۔ اے آیت ءِ تہا اللہ پاکا بہ یک وہد مردینا گوں چار جنینا سانگ کنگ ءِ اجازت داتگ، پہ ہمے شرطا کہ آ یک وڑا چارگ بہ باں و آیانی درمیانا پہکا پہک انصاف کنگ بہ بی۔ و اگاں یکے مالی و جسمانی اعتبارا نزوریں، کمزوریں و انصاف کت نہ کن، گڑا آ یک جنینی سرا بس بکن، یا و وتی ہما مولد کہ آئی تہا دگرا ہچ بہر نیست، ہمئیا وتی گورا بداری و دگہ ہچ سانگ مکن۔ چہ اے آیتا زانگ بیت کہ یک مسلمانیں مردے کہ آ انصاف کنگ سرا قدرت داریت، آ بہ یک وہدے چار جنین سانگ کت کن۔ و چہ ایشیا گیشتر اجازت نیست۔ پشت کپت اے ہبر کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم چہ چار جنینا گیشتر سانگ کتگ، اے بابتا زانگ ببیت کہ اے گوں آئیا خاص ایں نبی صلی اللہ علیہ وسلم و آئی سرا ہچ امتی واسطہ عمل کنگ جائز نیں۔ تفسیر ابن کثیر۔ اے بابتا حدیث ہم ہست۔ عمیر بن وہب گوشی، وہدے کہ من اسلام قبول کت، گڑا منی نکاحا ہشت جنین ہستا۔ گڑا ہمے چیز من واجہ صلی اللہ علیہ وسلم دیما بیان کت، واجہا فرمان کت کہ چار وتی گورا بدار و آدگراں یل بکن۔ سنن ابو داؤد، کتاب الطلاق، باب من اسلم وعنده نساء اکثر من اربع۔ شیخ البانی رحمہ اللہ اے حدیث صحیح کتا۔ حافظ ابن کثیر گوشی، اسناده حسن بشواهده، اشی سند حسن انت گوں وتی شواہداں۔ تفسیر ابن کثیر۔ اے زیادہ نزیک انت اے ہبرا کہ شما یک نیمگا ملیٹ ات۔ بزاں تہنا یک جنینے سرا راضی بیگ فائدہ ہمش انت کہ چہ اشیا شما ناانصافی و ظلما رکے و ہمے وڑا جنینانی حق شمارا پانگ نبی۔ قرآن ء حقیقت گوں اے لفظاں بیان کتگ، ولن تستطيعوا أن تعدلوا بين النساء ولو حرصتم فلا تميلوا كل الميل فتذروها كالمعلقة۔ کہ شما جنینانی درمیان ء انصاف کت نہ کن ات، توری بلوٹ ات، نی پہکا یک نیمگا ملیٹ ات کہ آ دگرا یل کن ئے، چو لونجانیں جنینا۔ سورۃ النساء 129می آیت۔ چہ اے آیت ء زانگ بیت کہ بغیر سکیں ضرورت ء چہ یکے ء گیش سانگ کنگ باز ترسناکیں چیزے۔ زانگ لوٹیت کہ برابری ہما چیزانی تہا المی انت کہ آ انسان ء دستی چیزاں و گوں آئی ء بیت کن انت، ہنچو کہ ہرچ و درچیں و شپ گوازینگیں کہ اشانی تہا برابری المی انت۔ پشت کپت دل کہ آ انسان ء وسی چیزے نہ اے، پمیشا اگاں آئی ء میل یک نیمگے گیشتر بیت، ایشی سرا گرفت نیست، پہ ہمے شرط ء کہ دستی و گچینی چیزانی تہا برابری چہ آئی ء دستا مرو۔ وآتوا النساء صدقاتهن نحلة، فإن طبن لكم عن شيء منه نفسا فكلوه هنيئا مريئا۔ و بدیت جنیناں آیانی مہرا پہ وشدلی، نی اگاں آ ویل بکننت پہ شما چیزے چہ آ مہرا پہ وشدلی، نی بورت آئیا گوں وشوراکی و وشتامیا۔ جاہلیت زمانگا عربانی تہا ہنچیں دستور و رہبند ہستا کہ چہ آیاں جنینانی حق جنگ بیت و آیانی سرا ظلم کنگ بیت۔ چہ آیاں یکے ہمش ات کہ آیاں جنینانی حق مہر کہ آیانی ذاتی حق ات آیاں ندات، بلکیں ہما جنین کماشا زرت و وتی حسابا خرچ کو۔ قرآن پاک ء ادا ہمے ظلم و ناانصافی ختم کنگ واسطہ ہمے حکم دات کہ جنینانی حق مہر ہمانی وتی دستا دیگ بہ بی۔ جنین ء کماش و ایدگہ کسی واسطہ جائز نہ انت کہ بغیر جنین ء وشیا آئی حق مہر ء خرچ بکن۔ اے ہمائی جند ء وتی حق انت کہ اسلام آئی ء داتا۔ آئی ء وتی کیف ایں، مرضی ایں کہ اشیا کجا خرچ بکن۔ بغیر آئی اجازتا آئی خرچ کنگ بلاہیں جرم و گناہے۔ ہاں، اے دگہ گپے کہ آ وت چیزے پہل بکن، گڑا آئی ورگ و خرچ کنگ جائزیں۔